حي على الفلاح. متن گئے وقال الذین کفروا، اور کہا جن لوگوں نے کفر کیا ہے یا کافروں نے کہا، امسن کافر سنگ نہائی کی کفر تو بمیوی سنگ نہائی کی للذین آمنوا ان لوگوں کو جو ایمان لائے، ایمان پرگلی بمیوی سنگ دا کافر سنگ نا ایمان پرگلی بمیوی سنگ دا ہائی کی اتبعوا سبیلنا تم چلو ہماری راہ نکھوئے اکھوئی گی لمبی دا چلو. ویسی گا ایت سگی تفسیر و حدیث سما تفسیر کے کتاب سنگ دلائی مدو دی حضرت انس رضی اللہ عنہ نے روایت تو حدیث مسلم شریف کی ادو دلائی مدو دی کناگم می منا چمبگی مائکیدا ہدایت کی مائکیدا اتوپ بو کوشل لمبتا رگدی دعوت تو رمبتا رگدی اتوپ شنگدنا چمب لمبی دا چلگ لیبا مکھائی ماگی ثواب مکھوگی ثواب ادو دعوت تو رمی با تاکپی تکپی رمی با شندوگلا می با فوا ما نفنگنی ادو گا نسائی عمل تو ربا می شنگدگی ثواب تسو وات تھا بلے رہے اشیگ اونا تین ودا کناگمنا گمراہی گی اران با گناگی مائکیدا اتوپ بو دعوت تو رمگا ادو دا کھنگدا حلم بتا رگا دی ادو پر توری با گناہ سنگ ادو ماگی متھک تلاکانی اما سنگ گناہ اتو پر توری با دو ماگی سو آوات پو لئی رہے ہے بدی ماگی گناہ دو سو ماگی ہوئی گنی تکبیر تکبیر میں با دعوت تو رمی با مکھوئی اس دسو مدو گی گناہ لاکانی دو کافر سنگ آئی کی اکھوئی گی تنگ اللو ہے بدی اللہ گی نافرمانی دا اتبعوا سبیلنا ولنحمل خطاياكم اور ہم اٹھائیں گے تمہارے گناہ. اما سنگ ایکھوئی نا نکھوئی گی گناہ سنگ بو پو بی گنی نمبوئی نا پو گنی ہے بدی ایکھوئی نا لوشن گنی ایکھوئی نا تھانگچا گنی ولنحمل خطاياكم متھنگی شرک سنادو کی پاکھوم نے پیری سے وما هم بحاملین حالانکہ وہ نہیں اٹھانے والے اما سنگ مکھوئی نا تھانگت کدہ بسو لیتے من خطایہم ان کے گناہ سے مکھوئی کی گناہ سنگ ہے بدی مکھوئی گناہ سنگ بو مکھوئی نا تھانگت کدہ بلیتے من شئین کچھ بھی کھجک تسو کھجک تفاوبا انہم لکاذبون بے شک وہ البتہ جھوٹے ہیں تشنگ نمک مکھوئی چنتھی بسنگ نہیں گناہ کی مکی دے کرو گائے ربا ایکھوئی نا دو کی ذمہ لوگنی ایکھوئی نا دو کی گناہ دو ایکھوئی تھانگت چکے ہے بدو چنتھی بنے ادو وی بھی آروئی دا بنے